باش خوندکارین هیجا ایرو امیوانه یکی جی بشا سیم جی کرتوکا زمان کردی عرف پینج امی بستینن وانا یامجی ایرو لسر الکتریکیه وانا یام بناوی الکتریکه الکتریک چیه و چه سودی نوی دیجیانا مدهنا و کی الکتریک شمره آفراندیه دەست پێکێ ئەلکتریک ئەنەرژیە کۆ گەرماهەیە ساربوونێ و شەوقێ ددمە گەلێکیش ژیانە مەرە گرنگە و پێویستە. کێ ئەڤ ئەلکتریک ژمەرە ئافراند؟ ئافرینەرێکی ئەمریکی بناوێ تۆماس ئێدیسۆن ژمەرە ئەڤ ئەلکتریک ئافراند. ئەڤ تۆماس ئێدیسۆن دی ساڵە 1847 دا ژدایک بوویە لێ ئەمریکا. gelek xebatên wî hebûn ji biçûkaniya xwe de kesekî got gelekî dihêzirî û mejiyê wî mijûl bû ji ber vê yekê gelekî li dibistanê li waneyên xwe nebaldar bû. Lewma mamosteyên wî ew ji dibistanê qut kirin ji dayîka wî rigotin em nema kurê te li dibistanê dipejirînin ji ber ku xwendekarekî xemsar e. Dayîka wî ew li malê fêr kir bi karê fêrbûna wî rabû û heta got kurê wê hinekî mezin bû piştî piçekî mezin bû ev Thomas Edison rojname li kolana difirotin ji bo ku karibe amûrê xwe bikire amûrê ku ji afirandinê wî re pêwîstin ji bo ku bikire û xebatê xwe bikarbîne heta Thomas Edison giha asta ku ji me re elktrîk afirand. Piştî van xebatên wî Thomas Edison gelekî navdar bû bû afrînerekî gelekî binav û deng. Elktrîk jî sûdê wê di jiyana me de ku gelek amûrên me ê di malê de amûrên li hemû deverên jiyanê bi riya elktrîkê dixebitin an ku televîzyon, cilşo, avsark, otiya cilan gelek tiştên ku ji jiyana me re pêwîstin li ser elktrîkê dixebitin ev jî giringiya elktrîkê di jiyana me de çîrove dike. Ji bo ku em bêhtir sûdên elktrîkê nas bikin û li ser elktrîkê hinekî biaxivin em ê çîroka xwe ya di pirtûkê de bixwînin ku ev çîrok li ser hin zarokên di malê de ne elktrîka wan qut bû bavê wan ji ware xwest hinekî li ser sûdên elktrîkê biaxive û her hinekan ji zarokê wî bersivek da ku sûdê elktrîkê di jiyana me de herkê bersivek da hineka gotin amûrên malê bi riya elktrîkê dixebitin hineka gotin gulopên kolana bi riya elktrîkê dixebitin û bersivê wan cûr bi cûr bûn lê bersiva xelatê gelekî balkêş bû. Bersiva xelatê çi bû? Ka em ê bixwînin ji bo em nas bikin bêtir çi di navbera bav û zarokên wî de çêbû. Em ê bi hev re vekin xwendekarên hêja li ser rûpela 65 em ê vekin ser rûpela 65 û bi hev re waneyê bixwînin. Dem şev bû malbat hemû li hev civiya bû û li televîzyonê temaşe dikir. Ji nişka ve elktrîk xut bû televîzyon lempe û hemû amûrên hundir ên ku li ser elktrîkê dixebitin ve mirîn. Bav xwest vê derfetê bigire û ji zarokên xwe re li ser elktrîkê biaxive. Bav binêrin zarokno di jiyana me de elktrîk tiştekî pir giring e li mal nexweşxane, kolan, kargeh û hemû deverên din pêwîstiya me bi elktrîkê heye. Hemû amûrên malê mîna, avsark, cilşo, ûtî û perwane bi elktrîkê dixebitin. Bijîşk bêyî elktrîkê nikarin nûjdariyan çêbikin. Ji ber ku hemû amûrên ku bikartînin bi elktrîkê dixebitin, dema ku elktrîk qut dibe kar jî radiweste her wiha li kolanan jî dema ku şev bi şev qut dibe astengî diçûn û hatinê de derdikevin.
پشتی وی آخافتنی باو اف پرس جی خوندکاران جی زاروکان کر. دماکو الکتریک هفتیه که قطب با دی چه باندوری بکه. زاروکان گلک برسف دان هن جوان برسوان درباره راوستین و نخبتینا کارگه سازی و نخوشخانه یانده بو. هر وها زاروکان دابشا گرما هاوی نیجی کر جبر کو آمورین سار کرنه یین مروفان جی گرمه دپاريزن او جی به الکتریکی دخبتن. لی برسوا هری بالکش آخلاتی بو. دماکو الکتریک قط دبا اندامین مالباتی لهف دجفن و گلک مجاران بهفره گفتگو دکن و دمک خوش بهفره درباز دکن. پشتی باف ناسکر کو زاروکن وی باش فیری گیرنگیا الکتریکی بون و ها گوت. باشه زاروکنو لیدوی ام جبیر نکن تاویکو سودین الکتریکی هنه هر وها مترسین ویجی هنه دوی ام زانبن چاوا الکتریکی بکار بینن و خو جوی بپاریزن و جبو جواک همو سودی جی الکتریکی ورگره پیوسته هر مالبات و سازی الکتریکی لگوری پیوستیا خوا بکار بینن و همو آمورین زیده و نپیویست وی خستی نهیلن. بوی آوائی خوندکارین هیجا ما خوندنا وانه بداوی کر مناز کر هر زاروکه کی برسوک دا کو گرنگیا الکتریکی شیرو بکرن لی خلاتی گوت دماکو الکتریک قطب با اندامین مالباتی الهف دجفن و بهفره دمک خوش در باس دکن مجارین جور بجور گفتگو دکن بهفره دشتغلن کو نزیکاتی دنابرا اندامین مالباتی دا چه دبن ام جویه که فهم دکن کو چتشتی دجیانی دا دماکو ام زیده تری بیوستی خوا بکار بینن نینی وی چه دبه لی دماکو ام لگوری بیوستی خوا بکار بینن تشتي او سودينوي اللي ما بدقرن يعني دماكو از التلفزيوني هر وقتي تماشا بكم واز هر تشتي دن باجبوه بكم از تماشا كرنا تلفزيوني جمر دبي تشتكي نيني يعني تسودي اللي منك لضرر المدكه دمامك اشتك فالا در لي دماكو از لتلفزيوني دمك كرت تماشا بكم لبرنامجين بسود تماشا بكم لنوتيان تماشا بكم سوديوي لماذا دقارن وتزرر المناك هروها تليفون خوندكارين هيجا تليفون دماكو مرو لغوري بيوستي اخوتني بكاربيني ودي دمك كرت دا اف تليفون وانترنت سوداوي لما بدقاره لدماغو ام هر وقتي لسر تليفوني بخبتن ولهمو برنامجان ايم بجور تماشا بكن افجي تشتكي زرره چينا بكو ام هرتم دماغوا اللي سر تشتكي تاني بقدينن شبوكو ام نجهجن نينا بكار آنينا في تشتي امي هرن بهفرا خوندكارين هيجا گفتگویا وانه هن پرس هنه ده هندری وانه ده امی وان چاره سر بکن پرسا دست بکه ده روپلا 66 ده ده بیجه چما الکتریک ده جیانا مده تشتکی گرینگه چما الکتریک ده جیانا مده تشتکی گرینگه جبرکو الکتریک همو آمورین کوجیشیانا مره پیوسته بریا الکتریکی دخبتن امی برسوا پرسا خو بدن پرسایی که چما الکتریک دشیانه مده گرینگه جبرکو همو آمورین جیجیانا مرا پیویست جیجیانی را پیویستن بریا الکتریکی
دخبتن. تمام. برساد دواد بيجا جبلي ين كو دنفيسي دا نافين چند آمورين كو بالكتريكي دخبتن بنفيسا ما قد دبرتوكي دهن آمور داني بون جمرة آفزارك جلشو اوتي و پروانه يعني مروحة و اوتي يعني كوياغو امبي جلا راس دكن و جلشو آموراغو جلا دشو و آفزارك شي آموراغو خوارن و آفامه جگرماهي دباريزا امي هن آمورين دجلين وك ام بيجن تلفزيون امي بيجن تلفزيون و كمبيوتر و توزمج اف آمورين كو ام لسر الكتريكي وان بكارتينن برساس السياد بيجا سرنا وكينو جي نفيسيرا هل بجيرا سرنا وكينو جي نفيسيرا يعني جديد لاغو امنابي وانا اخو الكتريك بكن امي بيجن ميناك امي بيجن رولا الكتريكي دجيانا مدى رولا امي برسفا برساس السيال فردينن رولا الكتريكي دجياني ده. تمام. هرسي برسين ماي خونده كارين هيجا افجي جوارا كاري مالي هوني لسربان برسي ماي بخبتن امي بهبره هرن هنداري روبلا شيست و حفتان و امي هنداري چاره سر بكن برسايكي ام گوتنين لجير بگهينن واتهياوي يعني گوتن هنه امي وان بگهينن واتهيا وان درفت گرينگي گفتگو درفت گرينگي گفتگو و کارگه. تمام. پیوندن چنه دانستندن پیوست جهه کار دان استاندن پیوستی جهه کار و پیواداوی دلیوه امي هر بيفكي بجهينن واتهياوي درفت تي واتهيا دليفا گرنگي تي واتهيا بيوستي وگفتگو تي واتهيا دانستندن وكارگه جهه كار كارگه جهه كار برساد دوا ان دجبرين فان بيفان بنفيسينن بيفدانين امي دجيوان بنفيسينن الجمع بيفا گرم و ومري و پر گرم ومري و پر و آخافتن امي دجيوان بيفا بنفيسينن خوندكارنو بيفا دجي گرم چيه صار بيفا دجي ومري وخستي دجي پر هنك الدجي آخافتن بيدنگي. تمام. برساس السياجيش دروبلا شيستو حفتان ده جورا خوندكارنو أفكاري مالي برساس السيا أمي بهفرة هارن روبلا شيست وحيشتان دروبلا شيست وحيشتان ده خوندكارن هيجا جمرة دربرين هيا دربرين يعني أمي مجاركي بنويسينن أمي مجارة خو بخوينن بهفرة داكو أم ناصبكن كاتشي مجار إجما خستنن جنك زانياران راجج جيهاني راكرنا و بآفرينريا خوا جواك عمل بيش خستيا و روني كريا ميناك توماس ألفا إديسون دماميا نهادا أو مينا شراين جش خيانة لهن كسايتان راجين بنرخ كرنا و ما في وان
ای نافدار بونه اون داویه مینا نیکولا تسلا گلو تو ویزانیاری نازدکی مجارك كرد درباري ويدا بنويسا خوندكارن هجا اف آفرينر نيكولا تسلا او جي آفرينركا هن آگاهی لسروی هنه از جوار بنویسینم لی دستبیکی هون هول بدن کو آگاهیان لسروی ناز بکن بریا انترنت دینن نیکولا تسلا هون ناوی نیکولا تسلا دینن و آگاهی لسروی خویا بکن و دوانه یا بیده از جوار مجارکی لسر نیکولا تسلا بنویسینم گو هن آگاهیان و تیده هبن امی به هفره هرن روپلا شیست و نهان و رزمان کردی رزمان خوندکارین هیجا ما دوانه چویی ده اف وانه هانجی وانه چویی دکملینه ای رزمان ما بیوین پیک هاتی برن ما قرطافين سازكر برن ما بيشجر و باشجر جي قرطافين سازكر نازكرن و مهن قرطاف جي بكار آنين دي بيوانده دسبيكي امي ورن باشجر و بيشجرن گو دپرتوكي ده هاتنه دپرتوكا وده امي گشا بنويسينن دسبيكي باشجرن گو دپرتوكا وده هاتن امیوان بنویسینن بگشتی دار دیر دانک ستان و خانه و گه و اک اب هر دو تیپ شی وک پاشگر تی حساب و وان و مهر یک میناک شی لسبر اف پاشگر مگو پاشگر تین پاشیا بیفا بیک هاتی لی پیشگر هنه تین پیشیا بیفا بیک هاتی پیشگری ما اید پرتوکی دهاتنه امیوان بنویسینن بر و در و سر اب هر سی پاشگر ده پرتوکی ده هاتنه امی ورن هر پاشگیرکی و پیشگیرکی ده میناککی ده بکار بینن امی میناکا لسر پیشگیر و پاشگران بدن دار امی بیجن وک امی بیجن چک دار یا جی آل دار یا جی سر دار تمام میناکه که لسر دیر امی بیجن ناف دیر یعنی ناوه اف پاشگیره لسر دانک امی بیجن بینوس دانک او آموراکو ام بینوسی خواه یه دبستانی دیده دهیلن ستان وک ام بیجن دارستان یعنی جهیگو گلک دار لیهنه خانه امی بیجن پرتوک خانه یا جی نخوش خانه پرتوک خانه یعنی جهیگو پرتوک لیهنه و ام دچن پرتوکان بیدنگی دخوینن گه جی امی بیجن فیرگه یعنی اودیا فیربونه اک وک ام بیجن مالک تی بیرا ودما محل بست برن مگو هر دریز یان جی هن مالک جی دریزا در باس دبن سیریز چاریز جی هل بستی دبن مالکک وان وک ام بیجن شروان اف پاشگرین کو هاتنه پیش بیوی اف گشتک پاشگرین
كو دبرتوكا ودا عرفي بينج هاتنا نبيساندن أمي ورن بيش جرام بر وك أمبيجن برآف يعني جهي كيلكا آفي جهي كيلكا جمان برآف در وك دردور وسر وك أمبيجن سر كفتن بيفا سر كفتنجي جدبا شابيكتي بشكي بيشجرة و بيفا كواتدار أفجي بيشجرن هاتن بيشيا بيفي و هن بيف هن خوندكارن هيجا دروبلا شيست و نهانده هاتن جورا بيف دانية و هنوي بيفي اللي بيشجر ببوريدن لپاشگر و پیوات دار دابش بکن هنوان بنویسینن و پشتی کومه پاشگر و پیشگرین دپرتوکی دجمر هاتنه ما همو ناس کرن و ما اوگمینا قاده بکار آنین خوندکارین هیجا امی بگرن رامانا خویا بنگهی رامانا ما یوانه چبو رامانا ما لسر الكتريكي وسودين الكتريكي دجيانا مدى چنه دآخذة سودين الكتريكي رامانا واني سودين الكتريكي دي جياني ده مرامانا بنجهين جي ناسكر كو وانا ياما بگشتي لسر الكتريكي وسودين ويبو مي وانا ياخد داوي كر خوندكارين هيجا وهم كاري مالي جبير نكن كاري وي مالي دي مجارا نيكولا دروبلا شيست و حيشتاندا مجارا نيكولا هوني لسر انترنتي مجارا نيكولا بنفيسينن وانا يكدنجي ازيجورا بنفيسينم آگاهين وي و روبلا شيست و نهان اوجي هوني بيفين بكهاتي سرگي هاي بكن و ازگيام داوية وانا ياخوا سپاس ديكم جبو تماشا كرني و ببينين بخير و خوشيه ده